أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ياسين القرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر ما أنزل آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب واشرك إنا نحن نحن وطنك وقد وأثرنا كل شيء أحصيناه في إمام مبين وضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلين أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بذلك المقربين إليهم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم لا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم مرسلون وما علينا إلا البلاغ قالوا إنا تطيرنا بكم إن لم ننتهوا لنأتينكم ولنسألنكم إن عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل نحن قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يريد الرحمن لا تغني عني شفاعة شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من مكرم وأنزلنا على قومهم بعد من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يهدي من رسول الله كانوا يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون كل لما جميع الذين محضرون وآيات لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمن يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره ومن خير وبلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما في الأرض وما يحصون يعلمون وآيات لهم الليل نسلكه النار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النهار كل في فلك يسمعون وآيات لهم أنا حملنا ذرية في البر المشون خلقنا لهم من مثله ما ركبوا إن نشأ نوركم ولا صريخ ولا ينقذون إلا رحمة منا وتعالى إلى وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وخلفكم لعلكم ترحمون وتأتيهم من آية من آيات ربنا كانوا معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنتم الله يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تقسمون ولا يستطيعون توصية ولا إلى أهل يرجعون ونفخ في الصور فإذا هم من الجدال ثم قالوا يا ويلنا من بعثنا مرقدنا هذا ما وعد الرحمن صدق المرسلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين محضرون واليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون وأزواج في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب الرحيم امتاز يا أيها المجيب ولا بعد إليكم يا بني آدم ولا تعبدوا الشيطان إنه لكم عدو من أن يعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم الذي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم اليوم نحن على أفواههم متكلمون أيديهم وتشهد بما كانوا يكسبون لو نشاء ولا تمسنا على عين وسوسنا ربنا يجزون لو نشاء ولا يرجعون ومن نعمره نركز في خلقه فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إلا ذكر وقرآن لينذر من كان حيا ويكون قول الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم مالكون وذللناها لهم من ركوبهم من يمنعهم في مناطق وشرب ولا يشقى تقول من الله يعلم الله المسرون لا يستطيعون أن يصوموا من المحسن فلا يعزم كقول من نعلم ويسرون وما يعلنون أولم يروا الإنسان خلقنا من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه وقال من يحيي العظام من كل حي الذي أنشأ لكم من كل خلق عليم الذي جعلكم من أشرف الأرض فإذا أنتم من دوغة وليس الذي خلق السماوات والأرض قادر على أن يخلق دون خلق عليم إنما أمره إذا أراد شيئا يقول لكم فيكون سبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بشكر اللهم صل على محمد الحمد لله رب العالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللهم يا أرحم الراحمين اللهم يا راحم المساكين اللهم يا ذا القوة المتين اللهم يا حنان اللهم يا منان اللهم يا رافع الدرجات يا دافع البليات يا شافع الأمراض رب العالمين الله আল্লাহ মওলাই করিম রমজানুল মুবারক মাসের শেষ দশকে আল্লাহ আজকে হতে পারে কদরের দিন আল্লাহ রব্বুল আলামিন 25শে রমজান আল্লাহ তোমার দরবারে হাত তুলেছি মওলাই করিম আল্লাহ আমার প্রাণ প্রিয় ভাই বড় ভাই আল্লাহ শ্রদ্ধাভাজন ভাই আল্লাহ জুয়েল ভাইয়ের আব্বার কবর এম আলাল আঙ্কেলের কবরের সামনে দাঁড়িয়ে আল্লাহ তোমার দরবারে হাতগুলো বাড়াই দিয়েছি আল্লাহ খাস করে আলাল আঙ্কেলকে আল্লাহ আপনি মাফ করে দেন আল্লাহ ওনার সাথে একসঙ্গে বসেছি একসঙ্গে খেয়েছি আল্লাহ কত কথা বলেছি মওলাই করিম আল্লাহ উনি অনেক ভালো একজন মানুষ ছিলেন আল্লাহ আলাল আঙ্কেলকে আপনি মাফ করে দেন জুয়েল ভাইয়ের ব্যথা নিয়ে বলেছে যে আমি সন্তান হয়ে বাবার কবর জিয়ারত করতে পারছি না আল্লাহ তার ছোট ভাই হিসেবে তার নিজের ভাই হিসাবে আল্লাহ
আমি মৌলাই কারীম তোমার দরবারে হাত তুলেছি আল্লাহ, আঙ্কেলের কবরের আযাব মাফ করে দেন, আঙ্কেলকে ক্ষমা করে দেন, আঙ্কেলের কবরটা রিয়াজুল জান্নাহ মাফ আল্লাহ রিয়াজুল জান্নাহ বানাই দেন আল্লাহ, আযাবে ফেরেশতা হটাই দেন, রহমতে ফেরেশতা নাজিল করেন আল্লাহ, জিন্দেগির ভুলগুলো ক্ষমা করে দেন আল্লাহ, খাস করে আঙ্কেলকে আল্লাহ আপনি মাফ করে দেন আল্লাহ। ও রব্বুল আলামিন তোমার কাছে আরজি আল্লাহ, আল্লাহ আরো দোয়া চেয়েছেন ভাই আল্লাহ মরহুম তুফাইল সাহেব, আল্লাহ ওনাকেও মাফ করে দেন আল্লাহ, ওনাকেও ক্ষমা করে দেন আল্লাহ, আল্লাহ তুফাইল সাহেবের কবরের আযাব মাফ করেন, রহমতের ফেরেশতা নাজিল করেন, দুনিয়ার ভুল ভ্রান্তি ক্ষমা করে দেন, সাথে আল্লাহ আল্লাহ রোকেয়া বেগম আল্লাহ আন্টিকে মাফ করে দেন আল্লাহ, খাস করে ওনাকেও কবরের আযাব থেকে রক্ষা করেন আল্লাহ রব্বুল আলামিন। আল্লাহ রোকেয়া বেগমকে আল্লাহ তুমি খাদিজার মতো কবুল করে নাও, আয়েশার মতো কবুল করো, ফাতেমার মতো কবুল করো আল্লাহ। আল্লাহ বিশেষ করে আল্লাহ আমার বড় ভাই জুয়েল ভাই আল্লাহ বাহিরে আছেন, বাহিরে থাকেন আল্লাহ ওনার শরীর স্বাস্থ্য ভালো রাখেন আল্লাহ, সুস্থতার সঙ্গে ওনাকে জীবন যাপন করার তৌফিক দান করেন। জুয়েল ভাইকে আল্লাহ আপনি মাফ করেন আল্লাহ, জুয়েল ভাইয়ের যত বালা মুসিবত দূর করে দেন আল্লাহ, শেষার জি আলাল আঙ্কেল তোফায়েল এবং রোকেয়া বেগম আল্লাহ সবাইকে আপনি মাফ করে দেন আল্লাহ। দিলটা অনেক কান্না করছে, দিলটা অনেক মওলাই কারীম ভেঙে চলে যায় আলাল আঙ্কেলের জন্য আল্লাহ। অনেক দিন মওলাই কারীম ওনার সঙ্গে অনেক কথাবার্তা বলেছি আল্লাহ, ঢাকায় অনেক দিন ওনার সঙ্গে খেয়েছি আল্লাহ, খুবই ভালো মানুষ ছিলেন আল্লাহ, খাস করে মওলাই কারীম আঙ্কেলকে আপনি মাফ করে দেন। রব্বির হামহুমা কামা রব্বায়ানি সগীরা, রব্বির হামহুমা কামা রব্বায়ানি সগীরা। وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين، واجعل آخر كلامنا عند الموت لا إله إلا الله محمد رسول الله. চলো।